الضحك معانا في la pub ديالنا، اللي يدخل لينا هيدير كيما حنا. الضحك معانا في la pub ديالنا، اللي يدخل لينا هيدير كيما حنا. pub pub l'artiste الحبيب، pub pub حالو ديما صعيب، pub pub. اليوم جبنا لكم victime جديد اللي هو اسم على مسمى، الشاب وسيم، انسان انيق ووسيم. ما نطولوش عليكم، نخليوكم هيا شوفوا معنا. Ensuite, كل واحد يديروا un rôle bien précis في la publicité اللي راح ينتربريتيه le jour J اللي رايحين نديروا فيه le grand tournage. D'accord, monsieur. Donc, si vous êtes d'accord, تفضلوا معنا, on va faire quelques essais. Oui, bien sûr, on commence. Pub pub l'artiste الحبيب، pub pub حالو ديما صعيب. Alors. شد هكذا ال bouteille en face هكذا بهاد la façon. OK، هكذا بهذا ال façon. OK. هكذايا face. On commence. D'accord. Alors, تخزر هي la caméra تقول OK. فليتوكس دارنا OK. يقضي على جميع انواع الحشرات. OK. سواء grelot، ناموس ولا الدبان. لا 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 مليح. Bon، فليتوكس دارنا يقضي على كل الحشرات. انواع الحشرات. فليتوكس دارنا يقضي على كل انواع الحشرات. Voilà. Grelot، ناموس ولا الدبان. Grelot، ناموس ولا الدبان. فليتوكس دارنا. OK. Voilà. Juste نكمل هو نقول. فليتوكس دارنا يقضي على جميع انواع الحشرات، ذبان، grelot، ناموس. هكذا كان سيها. فليتوكس دارنا يقضي على جميع انواع الحشرات بما فيهم الدبان وال grelot والناموس. Très bien. Alors on commence. OK. فليتوكس دارنا يقضي على جميع انواع الحشرات، ذبان، grelot، ناموس. Naturel، ما يضرش الانسان، طبيعي. OK. Voilà. C'est un فليتوكس sans gaz liquide، ما يضرش الانسان. فليتوكس دارنا لاول مره متوفر بهذا الشكل وفي الاسواق. دير كيما انا. فليتوكس دارنا متوفر في كل الاسواق بهذا الشكل لاول مره. Oui. Non. Bon, si, نعرف la ferme, c'est normal. Pub pub l'artiste الحبيب، pub pub حالو ديما صعيب. مازال الخير للقدام خونا وسيم، نبداوك ب les bottes. معليش معليش، normal. Merci. كبير. Donc واش نديرو؟ فشه وحده يقتل بزاف على خطره. D'accord، صح، justement c'est nouveau. OK OK، شوف تحكم هكذايا. فليتوكس دارنا فشه وحده باش تقتل كاع الحيوانات، الحشرات عفوا، على خطره. OK. وكي ندورو هكذايا باش تفيكسي وتحدد الحشره. OK. C'est bon؟ فليتوكس دارنا متوفر لأول مرة في الأسواق بهذا الشكل. فشة واحدة نقدروا نقتلوا كثير حشرات على خطرة. كما نقدروا بفشة واحدة نقتلوا الحشرة اللي رانا حابين نقتلوها. Pub pub. L'artiste الحبيب بيب بيب حالو ديما صعيب. واش معناتها؟ يبدا هو يلبسها مسيو ميلود. OK. دير هذيك، صح صح لي يلبس ويلبس هذا يرش. OK. OK. مزيره باقي بس voilà. Donc, la matière contenue, on peut faire un échange. معليش سيها. سيي ونشوف، سيي ونشوف. شوف هذه يدك تجي من هنا، هذه من هنا. ضيقه ضيقه مسيو، ما يلبسها. ضيقه. Oui، يلبسها ضيقه، ما حبش تقبل. سيها، شوفي انت. شوف واش دير من الناحية هذايا ويلبس هو هذيك ميلون. اسمح لي، شوف. نحيها bon. نحي هذيك la blouse. اسمحي لي. معليش. شنو ندير؟ S'il vous plaît, slowly. ها. انا la publicité تاعنا راح يكون لها plus derrière. Ce qui fait ماشي واش راكم رايحين تشوفوا دوكا هاد le plan. La publicité رايحين تشوفوا الطبيعة من ورا، une grande ferme، حشيش و OK. D'accord. Donc رايحين نديرو مع مسيو ميلود comme si راكم à l'extérieur. راكم en pleine nature. هكذا. OK. Avec Flytox دارنا، avec la petite bouteille, la combattu. بالك فك les caméras وبالك هو طافي normal. لا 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 لا. بزاف. Voilà، انت زعما الوظيفة تاعك هي تستعمل الموبيل باش نبينوا للجمهور باللي فعال. هيا كيفاش فعل زين؟ Monsieur Wassim et Monsieur Milou. كي نديرو le produit على l'insecte. Naturellement, c'est ce qui va se passer. L'insecte. Ouais, quand on attaque avec le produit. حنا راح نلحقوا هذا ال message لل public اللي Flytox تاعنا اللي efficace. نطيح نموت. Mais plus semblant, ها؟ genre il t'a influencé avec le produit. يلا وسيم، عندنا لازمك تطيح وتموت. ايا موت وسيم موت. Bravo, très bien, très bien, bravo. نحي، c'est bon. دوك نعاود فيها. بيب بيب l'artiste الحبيب بيب بيب حالو ديما صعيب. تاع الحشرات دابا نفس الشيء درتو الداخل تاع هذيك البقرة خرجت تبع. Voilà، توقف هنايا نتايا باش ليك شغل تهرب له هكذا غير بالعقل، تهرب له le temps اللي تلحق هنايا كيما راك واقف طيح. تم. تخبط بيدك، تخبط. بيب بيب l'artiste الحبيب بيب بيب حالو ديما صعيب. Ils sont pédagogiques. يا خضار يا فلاح. J'aime le rythme. OK. Rythme pédagogique. ودرك وسيم خويا لازم نسمعوك، ايا غني لنا على Flytox تاعنا. يا خضار يا فلاح، Flytox دارنا يدير لهنا. يا خضار يا فلاح، Flytox دارنا يدير لهنا. يا خضار يا فلاح، Flytox دارنا يدير لهنا، غير كيما درت انا. Flytox دارنا يتصل بالرقم اسفل الشاشة. حنا في la bande ومن بعد on va mettre les numéros. اللي حاب يقتني. اللي حاب يحب يدي. ياخذ le produit حليب Flytox دارنا يتصل بالرقم اسفل الشاشة. OK. دارنا يتصل بالرقم اللي اسفل الشاشة. Voilà هذا. Bien sûr, c'est normal. ها اخويا، بصح انا اسمح لي اخي، انا écarté توني، vous m'avez écarté، donc راني متفرج حتى درك عاودتو قلتوا لي c'est pas de ma faute. جاب لي ربي خيرته هو، وانا على حسب ماني نشوف. معليش، نقول كما يقول هو، معليش. اللي حاب يشري فليتوكس دارنا يتصل بالرقم تحت اسفل الشاشة. تعرفش مسيو، ما تقلقش. انا نقولها لا. يقعد لهيه، راني نحس روحي متفرج، ومن بعد يقول لي c'est ça. اللي حاب يشري فليتوكس دارنا يتصل بالرقم اللي راه اسفل الشاشة. اعطيني شي قرعه نشوفها تاع فليتوكس، عطوني، جيبوا لي واحد. Monsieur وسيم، monsieur ميلود. Oui. هاد الفليتوكس اللي خدموا، ça remonte، la recette ديالو ça remonte 40 سنه، 40 ans. والانسان اللي خدمو توفى، الله يرحمه. بسم الله الرحمن الرحيم. La recette هادي. Parce que كان ال produit تاعو يأذي، كان chimique بزاف هذاك ال produit. خلاو وصايا، سمعتني مسيو وسيم؟ Oui. صح. خلاو سمعوا. وصايا، تباني مسيو ميلود، خلاو وصايا لمول l'usine، قال له باش تخرج هاد الفليتوكس، ومول l'usine هذا دوكا او عايش في كندا. راني نشوف مكتوبة هنا مونريال. Exactement، la feuille تاع كندا. صح. Il s'appelle ابراهيم انتربول. سموه ابراهيم انتربول. هو اللي يخدم في ليتوكس دارنا. نشكروك على الاداء نتاعك يا وسيم، ان شاء الله حدير حاله في les publicités اللي راهم جايين. اي صح، artiste ولا غير artiste تاع درت بصح. بيا السينما صاحبي. صح، artiste تاع بصح يركب اخويا صاحبي. Pub pub، l'artiste الحبيب، pub pub، حالو ديما سعيد. صحة رمضانكم وتحية لكل الشعب الجزائري، ونوصيكم يا شعب بالك وديروا كما درت انا. الضحك معانا في la pub ديالنا، اللي يدخل لينا هيدير كيما حنا. الضحك معانا في la pub ديالنا، اللي يدخل لينا هيدير كيما حنا. Pub pub، l'artiste الحبيب، pub pub، حالو ديما صعيب. Pub pub، l'artiste الحبيب، pub pub، رمضان jamais يغيب.